بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ن٘ی سکت ن٘ی ن٘وزن پروگرام سکت چن۔ فہ یول بجت نہ فہ سکت مہ بجت۔ ن٘ا اِن ظاہر شویا تو۔ ن٘ی شونگ دِرِنگ دسمبری 16، 2022۔ وخ پو رگُون اِن۔ اتی رنگ یول بلتستان، بلتستان نہ فیرول تُرتُک چقسی، لیہ، لداخ، کارگل، بیوخدنگ، بلتستانی چھوربا ڈیگی نہ کھیونگسے رنگ یول تھونما تک، ہُوشے گنہ کھیونگسے رنگ یول تھونما تک، سیا چنی دے رگشہ گرونگ کُنی، دے رگشہ کوندوسی، دے رگشہ گرونگ کُنی کنا کھیونگسے بلتی گار یدانگ دنیا نُو شخص یود نہ ن٘ا ظاہر شویا تو ستونگ ستونگ جُو نہ سلام بید۔ غدیانگمید یدانگ گنگمہ ندمید نہ دُوکتُوک۔ ن٘ی شونگ یدانگ لہ ن٘یا سی پروگرام کُن مِنت بلتی رگشہ رگشہ خپرونگ۔ بلتی دونمی وخ سی اتا پون٘ی کھرِم کُن۔ بلتی دے کھرِم کُنی نُو چی اون٘ید زیربو۔ ن٘تی کھرِم کُن یدانگ لہ ن٘وزِن یود۔ ن٘تی گونچس کُن سنگ ن٘دانگ لہ ن٘تی بلتی یُولی ثقافتی نہ شمار گوید۔ ن٘تی دے گونچس کُنی نُو چی یود زیربو، ن٘تی زاچس کُنی نُو چی یود زیربو، ن٘تی سکت پِنگ نُو، ن٘تی بے جوخ، دُوک جوخ، لنگ جوخ دو نہ بلتستانی ادبی نُو چی یود زیربو۔ ونہ دی خپرونگ یدانگ لہ ن٘یا سی جق زیر یدانگ لہ ن٘یا سی فروت چُوگون دُوگوت۔ چا زیربا نہ دی رگشہ یُول پوی دی رگشہ خپرونگ ن٘یا لہ زیربا زیربا یدانگ لہ چھُت چُوکپا نہ چا زیربا نہ اونگما یودپی دے وخ نمزینگ نُو می یُول عالمی کھہ ن٘تی دی سکت پو کھیدُوک زیرے۔ ونہ یانگ لہ سنگ خشہ اِن۔ ن٘یا سی سوشل میڈیا کھہ بلتی خصوصاً بلتستانی یرگا چِک تو بلتستانی دے رگشہ یُول کُن بلتستانی گار ملسی کھہ دونمی وخ سی ثقافت پو زندہ یود نہ دونمی وخ سی خپیرے چِک زندہ یود نہ دے خپیرونگ تھُوسے کھیونگسے یدانگ لہ ن٘یا سی زیربِن۔ چا ن٘تی دی ثقافت پو ہرتنپو سونگسے کھو ہرتنے دُوکتُوک۔ تاکہ می یُول عالم پو لہ ن٘وزِن گِک دے برقبر پی سنگ ژامژے لو ستونگ دُونو نہ ونہ دے وخ سی پرانا وخ سی نُو سنگ دے یُول پوی نُو یودپو یودپو یودپی ثقافت کُن دنیای نُو دخسن تھونما تک آباد یود زیربو۔ خلُو رگیانگ خلُو دیوان غزل کُن دیونی تبصرو دیونی چی معنی یود زیربو۔ ونہ دی خلُو سُو سی فیونگس، دی غزل پو چا تنگس، دی غزل پو لہ چا ن٘وسنی اونگس، دی غزل پو چی فری تنگ فین۔ ونہ دونمی وخ سی نُو یانگ رگیانگ خلُو چِک تنگ نارے دی رگیانگ خلُو مثال کے طور یانگ چو چِک لہ فوقپا بیاسے تنگ نہ دوی غزل پو کھیرسے چھونچی بُگاخ رے تنگمین، چھونچی فوقپا رے تنگمین۔ ونہ بلتی لفظ غزل، لفظ رگیانگ خلُو دیکھہ سونگسے ن٘تی سُمالی کن کھیونگسے ن٘تی دے حریب کُن۔ حریب کُن یانگ ہلتس نارے ژامژے حریب چِک یود۔ ونہ گیوخسپی حریب پو زیرید۔ ذکر حسینی اون٘ید حریبی نُو، چہارگاہ، پنجگاہ، ونہ مغلوب، شادیان، دی گنگمہ ن٘تی بلتی حریب اِن۔ ونہ ہرژےکار کُن یانگ ہلتس نارے، رائی کاری کرسید، مندوک کاری کرسید، نایو کاری کرسید، فُوتُم کاری کرسید۔ ونہ ہرژےکاری سنگ ن٘تی دے سُونہ فخن کُنی لیخمو لیخمو ساز کُن کھیون٘ید، دون سنگ ن٘تی بلتی ثقافتی پو اِن۔ اما وخ نمزونگ لہ چی سونگ ہائی اِنا دونمی دے رگان٘و چھمسے مید۔ ونہ دونمی دے رگان٘و ینگ کھیونگما لہ دونمی وخ پو ایتو اونگما لہ ایتو بیا لہ یانگ نہ ن٘ا لہ چی بیا گوسپِن، یانگ نہ ن٘ا لہ چی نونگ فرالوک کُن بیا گوسپِن زیربو۔ سوشل میڈیا کھہ یان٘ی جق زیر یری چنگ می رگوسپا یودپی، ینگ چِک چِک پو نہ فوقپی، ینگ مذہب چِک لہ دوقفی، ینگ پارٹی چِک لہ دوقفی، ینگ می چِک لہ دوقفی، غلط کمنٹ کُن نہ غلط لیوخ تنگید۔ ن٘دانگ ن٘تی یُول پو نی ن٘تی دے رگشہ یُول پو ژامژے رگشہ یود، خداوند عالمی ن٘دانگ لہ سہ لہ کھو جنت فچوسپِن۔ چا زیربا نہ یانگ لہ دینو می تھون یانگ لہ گنگمہ تھوبید۔ چا دیکھہ رگشہ برق پو یانگ لہ تھون٘ید۔ دیکھہ رگشہ آبشار کُن یانگ لہ تھون٘ید۔ دیکھہ یانگ لہ غبیار پو تھونما چِک نہ کُشی اوسے ن٘یوٹی لیخمو پھل فروٹ گنگمہ نہ سبزی گنگمہ نہ چی مید اتی بلتی یُول لہ۔ ونہ ن٘ی شونگ بلتی ثقافت پو یدانگ ہرتنے یوق، بلتی ثقافت پو دنیا لہ اون٘ون چُوک۔ ونہ دِرِنگ یدانگ لہ تنگما یودپی ہرمنگ پو، دِرِنگ یدانگ لہ تنگما یودپی دے رگشہ خپیرو، دونمی وخ سی اتا اپون٘ی رگون وخ پو تھونما چِک نہ سُو سی دے ننگ پِنگ نُو بانگ چی لدپسے سُو سی رواق چی لدپسے نہ فیوخ پھٹی گنگمہ زدمسے کھیون٘یدسُوک۔ تا دینگ نہ یُولی نُو علاقی نُو رگشہ رونگ تنگ کھن چِک یود نا، دے رونگ تنگ کھن پو کھیونگسے نا کھو لہ ہرکقفی زان بُوکل نہ لوقسو کھوانگ لہ مار چی تنگسے، ورنہ لوقسو کھوانگ لہ شے فیونگسے یانگسوک۔ چا زیربا نا کھو سی پورا دے ژھن پو گنگمہ کھونگ گنگمہ کوار کھورے سُو بخاری لہ دُوکسے، سُو کچونی دُوکسے، سُو فُونگ کُنی دُوکسے، سُو ہرون کُنی دُوکسے، ورنہ فونگ تُوت چی تنگسے تُوتپی کلک سونگسے نا دے رگشہ خپیرونگ تنگسوک۔ ورنہ دے خپیرونگ چھمسے مید۔ ورنہ ن٘ئی پروگرام پو مثال کے طور ژھرمونگ سہ ہلتید، ان٘و سیمونگ ہلتید، ککا فونونگ ہلتید، دے نسو اونگ کھن کُنی ہلتید۔ نسو اونگ کھن کُنی دی پروگرام پو تھونگما چِک نہ کھونگ لہ ایتونگ تھائی لے، ن٘ئی جوانی نُو ن٘یا سی دے وخ لہ ژھرمہ ژھُنژن زدمسے اتا میمونگ گنگمہ کھورے ن٘یا سی دُونمی وخ سی خپیرونگ تنگمی اِنپا، رونگ کُن تنگمی اِنپا۔ گوانہ دے وخ کُن چھمسے میدپن رِنمبو سونگ، چھمسے مید نہ سنگ ظاہر سوق یاتو یدانگ لہ دی خپیرونگ تنگ دُوکپن۔ چا ن٘یا سی ثقافت پو دنیا لہ سترولوگی فری، ثقافت پو دنیا لہ ن٘ون چُوکو فری۔ گوانہ ن٘تی بلتستانی شعرا کُن، ن٘تی بلتستانی تاریخ بیکھن کُن، اسکالر کُن، محقق کُنی بلتستانی کا تحقیق بیاسے بلتستانی سکت پو گار نہ فین، بلتستانی زبان پو گار نہ فین۔ ورنہ دی گنگمہ ادب پو سترونلوکھی فری ژامژے کوشش چِک بیک جق نمزہ کھونگ دنیا کی اونگسے رگلین سونگس۔ اما ن٘تانگ جوان کُن لہ، ن٘تانگ سترقشر کُن لہ، ن٘تانگ لہ کھون٘ی دے خپیرون نہ ن٘تانگ لہ زُوکپا مید، دے خپیرون کھون٘ی زیر نہ ن٘تانگ دی سناری ن٘تانگ سنا بید، اہا سناری ن٘تانگ فُود تنگید۔ دوچا ن٘تانگ لہ ن٘تی شعور میدپا نہ۔ دیکھی کا مثال کے طور دی وخ لہ بلتی یُول لہ می نُو سہ ژونگس تنگید۔ یا یُول چِک، یا می چِک لہ پنجابی چِک لہ پٹھان چِک ژونگس تنگید۔ اب کھرچق لہ می چِگی گروپ چِگی زیریدپا، ملسے چِک لہ می چِگی چھوغو کھُوری غدن چِک 6 لاکھ روپے لہ کھو ژونگس تنگس۔ اب دے 6 لاکھ روپے دے می چِک لینس، 3 سالی بعد لہ دے سہ 1 کروڑ روپے لہ ژونگس تنگس۔ اب دے مالک پو سی باہری می چِک لہ دے سہ ژونگسے، اب دے سہ 20 کروڑی تھونسید۔ اب دے اصل مالک پو دے 6 لاکھ والو اِنپا۔ کھو شرگو یا 6 لاکھ بی کھو خوش یودپا۔ ن٘وزِن میدپا۔ کھو لہ پینے زندگی تھونگ مینپا۔ اما دے علاقی نُو زیرکھن چی مہ سونگ لہ کھیانگ دی سہ مہ تونگ۔ کھیانگ دی پینے رگوس نہ نو۔ دیو اتی سہ کھت اِن، دیو ن٘تی علاقی بیور اِن، بید لہ انگریز چِک اونگسے، بید لہ ینگ چِک اونگسے ن٘تی دے سیکا رزین۔ دیکھہ دنیائی فحشی نہ، دنیائی غلط نہ، دیکھہ مہ دیکھہ وین۔ تا ن٘تانگ لہ زیربا یودپی ن٘تی سی کھہ خپیرا میدپن۔ ن٘تانگ ژامژے پھر نہ سنگ ن٘تانگ لہ زیربا مین مین۔ چا زیربا نا کھوے ملکیت اِن۔ ورنہ کھو سی ژونگس تنگس، کھوے سہ کھتی کھو سی چی بیاس نہ کھوری مرضی اِن۔ ورنہ رِنمبو شونگ، سوسے ثقافت پو سوسے سترونلوگی فری یا نہ ن٘ا لہ کھق اِن، سوسے ثقافت پو ہمیشہ زندہ یقپو۔ ورنہ دِرِنگ دینے رگاکھن چِک یدانگ لہ ن٘ا سی خپیرونگ تنگ یودپِن، دے رگاکھن پو سُو اِن زیربو۔ ورنہ بلتی رگیانگفلو چِک اِن، ورنہ دے رگیانگفلو می تخ پو لہ زیر منفو۔ ورنہ منفو یری ستروزوخ گونگزوخ سی لہ ن٘ی ستروق منفو، یری ہرتا یقپا اِنا یا ہرتا کھنگ لہ ن٘ا بون٘و کنگ مید بیاسے، ن٘ا بون٘و خش مید بیاسے، ورنہ یری کھرا یقپی اِن ہرتا کھنگ لہ، کھرا کھنگ لہ، ورنہ منفو نہ منفی دے رگیانگفلو یدانگ لہ کوسے دُوکتُوک۔ یری کھرا یقپو اِنا یا کھرا کھنگ ہیلے۔ یری ستروزوخ گونگزوخ سی لے، ن٘ی ستروق منفو لے۔ یری ایتو ن٘ا لہ اونگمی لے ریسی۔ ورنہ منفی دے رگیانگفلو چا تنگس، منفی رگیانگفلو چا زِن زِن پہ زِن زِن مِن رگل نہ سنگ منفی ایتُوبین یود۔ ورنہ منفو وادی خپلی نُو لیکھی رگاکھن مِندینگ سیدپِن سُوک، اشو چِک نہ اتو چِک۔ کھونگ نِ٘یسکی خلوص پو، کھونگ نِ٘یسپی رگالوکھ پو لیکھی رگیستی دینُو ن٘ون یودپِن سُوک، ورنہ منفو ژوخپوے، ورنہ منفی می تخ لینمِن سُوک، سُو نہ خش ٹروت چی بیاس نہ، گنگ ملسی کھہ محبت چی بیاس نہ، گنگ ملسی کھہ سُو لہ لیخمو بیاس نہ، دے وخ لہ منفی ایتُو بین سُوک۔ ورنہ رِنمبو سونگ، منفو سی کھونگ نِ٘یسکا دے وخ سی نُو گار ملسے چِک لہ جِنگ چِگِنگ سونگ نہ سنگ کھونگ نِ٘یسکا تھدے دُوکپِن سُوک۔ گار بیاسی لہ سونگ نہ نِ٘یسکا یمبا گوین سُوک۔ منٹ غا بیاسے بربیس بیاسے کھونگ دُوکپی مین سُوک۔ نِ٘یسکی دیکھی خش پو لیکھی رگالوکھ پو یودپِن سُوک۔ گار ملسی کھہ سونگ نہ تھدے دُوکپِن سُوک۔ دوکپا نہ اچھی پو نہ زونگ پو ن٘یسکا لیکھی لیخمو یودپی اِن۔ کھون٘ی زندگی زیرید دے وخ سی، مثال کے طور ن٘تی ژھنمونگ زیرید، کھون٘ی زندگی کھونگ خوشی رگلفا ژوخ سُو آج تک رگلفا میدوک زیرے۔ چا دو نا لیکھی کھونگ خوش باش یودپی اِنسُوک، ہمیشہ کھونگ تھدے دوکپی اِنسُوک۔ یدانگ لہ ن٘وزِن یود جُو خپلو نہ گمبا بریلا جون٘ی برق پو لہ خپلون٘ی ہلٹنو بروق زیرید۔ اونہ ہلٹنو بروقسے نو دونمی وخ سی دے میون٘ی دے نو مُولو تنگمی اِنسُوک۔ چا زیربا نہ مُولو لیکھی لیخمو اونگمی اِنسُوک، لیکھی جُمبو سہ اونگمی اِنسُوک۔ اونہ دے مُولو تنگمی دے وخ پی نو منفو، اونہ کھو نہ کھونگ اشی پو نہ غزونگ پو ن٘یسکا کھونگ دیکھہ مُولو تنگما سونگسید۔ ہلٹنو بروقی لم کُن سہ لیکھی خطرناک، لیکھی دے لم کُن لم نہ خسُو یود۔ دیکھہ کھہ نہ یانگ خپلو نہ سونگ نہ برق چھنی نہ سونگ نہ کسکی جا زیرے، اونہ امیر کبیر سید علی ہمدانی فیاقپو سی بلتستان نہ وو وخ لہ دے لم پو درولے نہ دیکھہ دے لم پو لیکھی اونہ یانگ لہ تھُورو ہلتس نہ یانگ لہ مِک گلے من تھُورو تھونگمی یانگ دے نہ کھیر نہ برے سی کھہ نہ یانگ گمی یانگ خیانگ زن وے۔ اونہ یری لاش پو ہمی تھوے اِن، لیکھی خطرناک برق چِک یود۔ دے برق پو لہ امیر کبیر سید علی ہمدانی سی دیکھہ زمبہ تنگسے یود کسکی جہاز زیرین۔ اونہ دے لم کُن لہ کھونگ درولے ہلٹنو بروق کھونگ تھونس۔ ہلٹنو بروق تھورنے نہ کھونگ ن٘یسکا سی دے وخ سی مُولو تنگما ریاقس۔ دے وخ سی نو ن٘ی رمبو شونگ بلتی یُول لہ یدانگ لہ ن٘وزِن دُوکتُوک ہلچنگمی چورونگ تھقپی اِنپا۔ اونہ دے ہلچنگمی چورونگ پو مثال کے تھقسے دینگ نو ن٘دانگ مُولو اِن نہ الو اِن نہ دینگ نو تنگسے کھیونگمی اِنپا۔ اونہ منفو نہ کھوے اشے سہ سہ دیکھہ ہلٹنو بروق تھونس، تھونے نہ کھون٘ی ہلچنگمی چورونگ چی تھقس، ہلچنگمی چورونگ پو تھقسے نہ چھوغو ہلچنگمی چورونگ چی تھقس، دوسے یدانگ لہ ن٘وزِن دُوکتُوک خپلو یانگ بری سونارے زیادہ تر بری نو استعمال یود ہلچنگمی چورونگ۔ اونہ بری یانگ سکردو نہ خپلو اونگمی وخ لہ بری ان٘و سترِنگمون٘ی گمبا برا نہ سامان کھورونگ چھوغو چھوغو ہلچنگمی چورونگ کُن کھورے۔ اونہ دے ہلچنگمی چورونگ پو منفون٘ی کھون٘ی دیکھہ تھقس، تھقسے نہ تا پِشِنی وخ پو رنس، پِشِنی وخ پو رن مہ چِک نہ دیکھہ نہ منفو سی ننگو لہ زیرید، ہائی لے کھیانگ سونگسے ن٘تی برانگسِنگ سونگسے ن٘ا لہ ٹروزر چی ن٘ا لہ زان چِک لہ کھورونگ زیرے اشو سی یا زیرے کھو سونگسے مو برانگسِنگ سونگسید، برانگسِنگ سونگسے نہ کھو لہ زان کلے کھورونگسید۔ مو لوقسے تھونچارے منفو لہ خسمسید، ہائی لے ن٘انگ مو لہ جارگت چی بیا لہ، مو لہ ن٘انگ کھو چی ای بید۔ چا زیربا نہ مو لہ ن٘انگ مہ تھونگ نہ مو لہ چی حالات پو گِک زیرے کھو چِک خسمبا بیاس۔ خسمبا بیاسے نہ کھو سی دے ہلچنگمی چورونگ پو کھلتری کھوری کھلتری تنگس، تنگسے نہ کھو اوق پِنگ ایپس۔ دے اشو سی برانگسی کھہ نہ زان کھورے اونگس، زان کھورے اونگسے دیکھہ تھونما چِک نہ مو لہ منفو تھونگ مید، مہ تھونگما نہ مو سی نِ٘ینگ پو لہ سرانگ سونگسے نہ مو سی لن تنگس، لے منفو کھیانگ گار یود۔ اونہ مو سی قا بیاس، مو سی شور بیاس، منفو مہ تھونگس۔ مہ تھونگما نہ مو لہ سنِنگ غدیانگ چھودے نہ سنِنگ پو لہ کر پر سونگسے نہ تا خا اونگسے نہ مو خا سہ لے خطرناک چی یودپی اِنسُوک، مو لہ خا اونگسے نہ دے چورونگ پو لہ مو سی لوقپا تنگس۔ مو زگِنگ نہ لوقپا تنگما نہ اونہ منفو دے چورون٘ی اوق پو یودپی اِنپا، دے چورونگ پو نہ دریسے ہلٹنو برقی گوے کھہ نہ گمبِنگ کھیونگس منفو نہ دریسے۔ دے حالات پو مو لہ تھونگس، دے برقی گوے کھہ نہ مو گمبِنگ کھیونگمی حالات پو تھونگس، منفو گمبِنگ کھیونگمی حالات پو تھونگما چِک نہ مو اِنی کھہ بے ہوش سونگس۔ مو لہ شنگ اونگسے مو ہلتیک نارے مو لہ مُوری رگوے ہوش لُوسے میدسُوک، مو دماغ پو پاغل سونگسے میدسُوک۔ مو سی تا دیکھہ نہ منفو زیرین لن تنگین کھورس، اما منفو دے ہلٹنو برقی گوے کھہ نہ گمبا برے سی برق بی کھہ کھو خیانگ زن سونگس۔ منفو مو لہ مہ تھونگس، مہ تھونگفی دے ژھرانگ پو، اونہ مو ڈریجُوک سونگس، مو دماغ پو سی لس بیا ژھدس۔ تا اِنی کھہ نہ مو لہ مُوری ہوش میدپا یُول لہ مو ببسے اونگس، منفو خیانگ زن سونگس، دنیا کھہ نہ رگلس۔ سترانگبُو اِن نہ بازار اِن نہ ستروغی منفو زیرین، رگلوکھسی منفو زیرین مو سی دی خلو تنگفی اِن۔ منفی ژھرانگ سی نُو۔ چا منفو نہ دریسے لیکھی خش یودپی اِنپا، لیکھی رگلوکھ یودپی اِنپا۔ دے رگلوکھ پو سہ دیرِنگ نہ چھمسے سونگس۔ دے خش پو سہ چھمسے سونگس۔ گرومی سمی سی کھہ منفو ژوخپو ن٘ا لہ خشچن سُو میدپی اِنپا، دیرِنگ نہ منفو چھمسے سونگس زیرے۔ موے ژھرانگ پو، موے دُکھ پو، موے درد پو۔ اونہ ستروغی منفو، اونہ مو ہرتاکھنگ لہ سونگسے یری ہرتا یقپی ہرتاکھنگ لہ ن٘ا لہ دوسے وے دیہون مید، چا زیربا نہ یری ایتونگ مید۔ کھرا یقپی دیہون لہ ن٘ا لہ ایتونگ مید۔ اونہ بون٘و دُکھ مید بیاسے کھیانگ دی دنیا کھہ نہ رگلس۔ اونہ مو لہ مُوری غلطی، مان٘ا لوقپا تنگسے منفو خیانگ زن سونگس۔ اب مو دماغ پو ڈرے جُوک سونگس۔ آخر دے خش نہ تروت یودپی دے رگالوکھ یودپا یودپی منہ فوی اشو کھرے جُوکتو میون٘ی مو لہ ڈرے جُوک مہ زو لیخس۔ ونہ دیو اِن بلتی رگیانگ ہلُوی تبصرو۔ ونہ دیو اِن درد پو، دیو اِن ژھرانگ پو۔ چا؟ ونہ منہ فی ژھرانگ سی نُو مو سن٘ی پو لہ دوخ سہ فِنگفا یودپا یودپی دے خپیرو لہ بلتی سکری نُو رگیانگ ہلُو زیرید۔ ن٘ی رنپو چِک یو لہ نیسپا یود نہ سنگ، یو لہ نیسپا مید نہ سنگ۔ چا زیربا نہ ینگ چِگی دُکھ درد پو اِن، ینگ چِگی ژھرانگ پو اِن، ینگ چِگی خوشی اِن۔ دے خوشی ینگ نہ ن٘ا سی ن٘تی ثقافت اِن خسمسے ن٘دانگ بین۔ دیرِنگ نہ جقمہ خسُوم چی غا ترُوک جُوکتو بلتی تہوار چِک اون٘ید، جشن میفنگ اون٘ید یود۔ سُو سی زیرید دیو بت کُن اِن، سُو سی زیرید ایو اِن، سُو سی ایو اِن زیرین۔ ونہ بلتستان نُو دُونمی وخ سی مذہب گنگمی نہ مذہب گنگمہ اونگفی اِن۔ لامازم، بدھزم، برنچھوس، بُنچھوس، پُنچھوس، دے گنگمہ اونگس۔ کھون٘ی سوسے سوسے وخ چی یودپا، سوسے سوسے دور چی یودپا، دے دور گنگمہ چھم سونگس، آخر مسلمان اونگس۔ مسلمان اونگسے نہ مسلمانی ترقون کھرے، ن٘دانگ مسلمانی ادب پو، ن٘دانگ دی لیخمو سکت پو، ن٘دانگ ہر چیز پو، ن٘دانگ دیکھہ نہ ہلژبس۔ ونہ دے وخ سی مثال کے طور ن٘دانگ دو لہ کھو مے فچول، ن٘دانگ مے لہ فچول بوا مین۔ سال چِگی نُو ن٘ئی دی علاقے نُو ن٘یا سی ن٘ئی تہوار اِن زیربا لہ جشن نوروز، سُو سی زیرید ن٘تی تہوار اِن زیرید، سُو زیرید ایرانی اِن زیرید۔ اما ن٘تی اِن زیربو سُو ن٘دانگ لہ دیہو میدپن، ایرانی اِن زیربو ن٘دانگ لہ دیہو یودپن۔ چا؟ ن٘دانگ لہ ن٘تی دی سکت پیکھہ ہائی لے ن٘ا زیرے بیُونگ کھن سُو میدپن۔ ن٘دانگ لہ ن٘تی دی سکت پو لہ بیل لہ دی سکت پو لہ مسئلہ سونگ نہ ن٘دانگ گنگمہ اردو سکت پو نہ، فارسی سکت پو نہ، عربی سکت دون ن٘دانگ گوین۔ گونا ن٘ی رنپو شونگ دے رگالوکھ نہ دے خش تروت پو لہ زیربین پا منفو۔ یدان٘ی پروگرام کُن پسند نہ اگے شیئر بیوس۔ یا جو، خدائی فقرینگ۔